ummada islaamka iyo soomaaliyeed ee luqadan aan ku hadlayno ku hadasho assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh halkan waa magaalada Garissa gaar ahaan waxaan ku sugannahay qasriga boqor deeqow macallin sambul oo maanta aan ku soo booqanay gurigiisa boqor deeqow macallin sambul waxa uu doonayaa in maanta uu baaq u jeediyo ummada soomaaliyeed isagoo ah boqor halgama haliyay u soo taagnaa una soo halgamay dhulka NFD ilaa maantana aaminsan halganka boqor deeqow soo dhawaaw waxaan sugnaaba waa baaqaaga iyo fariintaada ummada soomaaliyeed la hadal aad baan idinku mahadcelinayaa anigu maanta waxaan gelayaa 87 waxaanu siyaasadda la galay 42 markaan 9 jir ahaa Somali Youth League waa liigeen jiray meeshay ku shiraan 1946 bacdigeedana Afrika la dhaqaaq waxaa ka dhashay gobolnimo Doona haddana waxaan noqday xisbigii u horreeyay ee NFD laga furo oo u halgamo Soomaalinimada wuxuu xisbigaas ku socday wixii ay dhigeen ururkii la oran jiray Somali Youth League oo ahaa shanta Soomaali in la soo keeno kaasan madax ka noqday dhibaatooyin badan bay ugu dhaceen ujeedadana waxay ahayd shanta Soomaali inay israacdo labadii Soomaali Soomaali galbe Soomaali muxuu ahaa Italian iyo Soomaali Ingiriis iyo Soomaali Ethiopia iyo Soomaali halkaneyto NFD ah inay israacaan bay ahayd nasiib darro maanta isha naalana waa il aad u foolxun waxaan markaa rabaa inaan baaq u diro ummadda Soomaali Soomaali qabiilo inuu soo keeno maaha waa hal qabiila waa islaam hal ummada weeye waxay nimankaa Soomaali Youth League ay jiheeyeen rabeen waxay ahayd ummaddan inay isku imaato oo midowdo oo dowladooda dhistaan taasaan ku wada jirnay aniga xogaye guud baan ka ahaa xisbigii u horreeyay NFDLF NFD oo ahaa NPP nasiib darro dhib badanna waa ay u dhacay Ingiriiska way xiray 6 sano ku xirnaa Manyani iyo Kijado iyo Eldoret bacdi ma kali sii dayana Muqdisho baan u cararay waxaan joogay haddana waxaa ku xirmay haddana President Maxamed Siyaad baa xiray Lantabuur 1 sano baan ku jiray waxaan la mid ahaa Cigaal iyo General Maxamed Abshir iyo wasiirkii cadaalad iyo diinta iyo muxuu ahaa rag badan oo madax ahaa ayaan kula jiray jeerka la yiraahdo Lantabuur ayaan kula jirnay muxuu ahaa sanad baan ku jiray sanad waxay ahayd 12 sano sanadkii Maxamed Siyaad kabacdi Maxamed Siyaad waxaa igu horreysay anigu waxaan tagi jiray Soomaaliya 6 dameeyihii ilaa 6 dameeyahoodii markuu Prime Minister-ka ahaa Dr. Cabdirashiid Cali Sharmaarke iyo Aadan Cabdi Cusmaan madaxweyne ahaa labada qof oo wadaniyiin bay ahaayeen waxay noo sheegeen Soomaali wixii ay doonayso inay dhibaato weyn tahay laakiin ay tahay danta guud ee ummadda Soomaali jiritaankeeda si ay u jirto inay israacdo oo isu timaado wayna qaabileen waxayna aqbaleen inay garab na siiyaan laakiin waxay yidhaahdeen aakhirka dambe waa cabsanaynaa dhib weyn inagu dhici doono maanta Soomaaliya waxay taagantahay meeshii aad u xumeed 30 sano aan hadda meeshan aan deganahay yaan ku jiray markaan ka soo cararay Soomaaliya Soomaaliya waxaan u cararay muxuu ahaa 69-kii sawiradda markaan soo galay bay sawiradda dhalatay bacdigeed waxaa jirtay madaxweynihii Kenyatta inuu bixiyo amar aniga builder kageyani la yiraahdo isaga la xiraan jiray Grace Onyango gabar la yiraahdo reer Kisumu ahayd iyo Alex Qulqulle oo ahaa my vice president NPP inaan galno baarlamaanka waana la qaaday waxaana la geeyay Nairobi markaan berri arki doono madaxweynaha habeenkii maan dhuuntay anigu waxaan u baxay Soomaaliya ay Soomaaliya markaa Maxamed Siyaad haysto marka waxaadan raalli ku aheyn waxa socda ma raalli kuma aheyn marna raalli kuma aheyn ma galeen baarlamaan
مركا محمد سياد أنا وقتها ماشي محمد سياد أنا ولا جاي ما أركن سا لحدا يصدح دي أيان إنترودكشن سو كان سميجي أنا سا مركا داود وجهنا أوتاليه عيدا كأها وجهنا يوروب ما كان إسكان بره ما كان صور نقضي سوماليا أنا حور عليه حرتي كود نوفمبر برد ما عاد ما عندنا نوفمبر كوجنا ما أنت ما حتى تاريخ سجال إتو ما أنت بس ما أنت سجال إتو بنات إنجيل كوجري أي تايم مركا هالكاس أنجوجي وويس كيف لما كده من عم سياد ويحري حرق هذا وحن أنا جنرال أبشر نجهوري عبد الغني مزير عدالة الدين تا إيجار أو ليه كان قدر تنبلغ كان إذا نسوا أمبسدا لا سوى حري ومدحويني مركز دمبي ومدحويني مركز دمبي سومالي لان سومالي لان مكا سومالي لان حكا نوضي برايم نسر مكان دمبي مركا عبد الرشيد مركا ما توحان ينكعو سنة يا إن يجي جارسي ومدى سومالي أنا سديت إني تطبع هذا جلية سومالي ومد قروح بضن وما أنت حيثته دين تأوفي عن الدونك الحقيقي إنا تي دين تحقه هذا بإلهي نسيي يوروب أو دنة مركز سجلاين أفريقيا وماشى أي كعب صدين ويردين وحالمودين مثل إنجلترا وحير إيرشيلان جوجا المودا إيرلاند هنا جو ما كان أرك الصومال السجلنا قيبيي وحنو قيبيي وحنو قيبيي شنت الصومالي وحنا ياري وأمحارو أمحارو أي إنجلترا أيان ليارن مركا يا كلا قيبيين صومالي يا كلا قيبيين صومالي شنت قيبوط با أنا هذا مكان دوري نكجون كينيا كينيا أنا وقتها أيوان ده لقمة سنة وحمار نوع يستير مجرو لكن ما بقي له إن assimilation ولا سميه simple أنت سئت مركا وكحوم هاي مركا ما حكى سو على الصومالية أنا بقى وحلم هذه هلكن ماشين أنجو هذا دي وعرتن صدون سنة كجرا مئه محبيس لكن محبيس بناي وح أن حروا هاي مجرو بغرب أن واحد كي لكن وحكله حقلها ما جرو، because وحان قال يدنبي وحمانت الصومالي هسبا نكمل هاي وحكينا إلا صومالي وين بندونيني، وحن ما كان ربا إن أمضي الصومالية ما لي جو تبا عصي أدره، إسلام بايهين إسلام بانون هاي صد سنة إسدليني وحن صور ريبان ما جرو ودن كان كعرني إن ودن كي لدجيو أو أمضي الصومالي استونتو أو ولا نقطة أو إلى هنا نقطة أنت أصلاً كعوسنا يا وحاوي كو ما نقول كنا هذا فيري كينيا وانش حميني أنا وحنا مثلنا أنا وقفي ونوقفني بيكوز أيك حنا مجيرين تدو حياة مساكين أيك ندون عرنا لكن أنا واحد دوين نصمل رعنا أنت كده ما هو كلب دونين لكن لبعت ده نوقفني ما أنت أيك أنا بتبادل هيل بعملك حياة ربي سومالي شنتي سومالي إنه إسراع دو أي ولا نقطة وحاوي مكي أنكسر بحجلك لحدن تدوات إن يتدوب ذي وإذا سيداي أنت أنا لجيرين هو دور الشرع أنت لجيرين دجالك إثيوبيا يوم محمد سيد يشجع إنه وراء إثيوبيا وانكرت لي إنه كجوجو إثيوبيا ووطن كريستيانية ووطن عربية ووطن أفريقانا مركا أنت أصبح وجهي لندونان سيب عربته وحبشات ويمنين ويعني منكو وحنقول لك شوك ونكو ونحاول ونعد دونا حال كانوا وأتكان دونان لكن محمد سياد يقول إني وأسكري وها وأم بوجاري ووريري وحنو لحالني ويا قبتن إثيوبيا ما أنت إثيوبيا نجار جودة مركا مركي أنا مقابل إثيوبيا والصومالي وحاسوكا المي إثيوبيا الدون وينه دن سوفيت يونيون أمريكا إنجليز كل عرب أردن ويكال مين إثيوبيا كالبين وين نقصوا بحين لك إثيوبيا وقصوا بحنا إثيوبيا ما أنت مكاو حقا تتلابو أرقو ذا شاء وين نقر رئيسي إذا ما أنت الصومالي وقيب سي 4.5 وحال لبربرنا يا شنتي قبل الصوماليات بقال لبربرنا يا 4.5 وشن قبيل صوماليا ما هشان قبيل ما ها قبيل لسوك هنا وعوي وقوميت وقوم وحل قبيلة وحل أمد بناي مركا إثيوبيا وين نقدر رئيسي ميليتريلي وين نقدر رئيسي بوليتيكالي وين نقدر رئيسي حد وحير ربطه
إن دكتي هاكسطو. سيلوري ساجي مالي because they are our master now. I am our master. You see, all Somalis, Somaliland, where I was in Ethiopia Manta. Makawa Hawaii, Wahawi Lehiban, Harabin Lonodo, Omada Somalu and Cabrilla, Omad Urban Batin, Islam Batin, Akharajirta, and Tens Dilker and West Dilney. Sodon Sana, where was Ote Dilki? وعن ليابله أنت علماء الصومالي غبتي كل وبع مشتري all of well of تجرين واي وعيكو حلني أدوينا ملك المرة هل نبارك وحرنك الله مصطفى لا يرضو هم مدلوا كسب حي الصومالي الصوماليان الصوماليان نك كلي بناركي وحرنك الشيء جدينتي أنت كلي صومالي وذا ده ومشكلة عظيمة وحاوي وحكروا جرت برنامج أول شيء حيل سلاسة أو كالميي جمال عبد الناصر وهذا إثيوبيا علماء ذي بحج جوته وأثرلوكس تشارج أثرلوكس تشارج وين بحج جوته مصر مصر مكا عبد الناصر وعيارة هي لبد جيب لبد وجي وجي أنا ونقول تغيره يوجي وتغيره إثيوبيا برنامج بجرا مكا وهذا نورسو تجري وهذا ما أنت بحو إسلي مصلي مصلي وحكي ماذا نكاسيت بكي ماذا وويلف عشان يعارك وذات وهذا جمعها وردي ذلك وهذا نتاعن سوق وجي ورول قرقرن هيو رول دلالك دلالك أيه وح أي كشيء جايان دبعت أمم الصومال هجتوا مجرو ويك جابين أو ويك جابين هل كان نبان أركي أو سيرون تا أو شيء جاي دين تسلم كه وعند لها السؤال إلهي باجتاء آخر جتاء علماء ويكفين ويكفين ما رجوا جنبه إن النقطان إلهي أو إسلام لمن لا نقطة أو هم الصومال لب الباديو بنك عصنا أنا وآخر بنشوجا وحنا أبطال كلام ما أنت مجرو وحنا أيضاً كلام ملهو ولا كفني كل جانا كفان كلنا إلى حقيقة إنه كفني بقردقو مدو أمر دار إلهي كسوسيي دتكي وقت جاء تلين سيما صون ولا بدن كات ما أنت الدنيا كم كرنولا internal ama madaxda ama culuma ama wax garade adoo ka faa'iideysanaya fursadan baaqad u direeso sidoo kale shanta Soomaali siday ku nabadoobi karta xal waarana loo heli kara adnagoo ka faa'iideysanayno aqligaada waxa weeyey Soomaali waa hal qabiila waa hal ummado waa hal aaba waxa weey waxooda waxay ku dhameen karaan wada hadal 4.5 kuma dhameen karaan waxa ay dhisaayaan ka dhisaayaan maanta joogto Soomaali ay joogto Kismaayo Kebloo fulan fulan wax socon kara ma aha amxaar naga reesay oo sidaan yeeshay sida in laga baxo oo lis weydiyo lis yiraahdo war anagu yaanahay Soomaalinaay war maxaa lagu kala dhaxjiraa wax lagu kala dhaxjiro male Islaam baanay walaalanahay aan jiska ku dhaqaaqno oo Ilaahay u noqono Ilaahay loo noqdo way midka aan la hadlay kala hadlay midka weeyaan ahay sidoo kale Ismaaciil Cumar Geelle waa siyaasi aad u daaweyn mudana xilka soo haye noogu yaan maxaa Ismaaciil Cumar Geelle farin u faraya shanti Soomaali saakare saakare isaga maanta madaxweyne ka Djibouti maanta fas haystaa nafaski oo ku baaqi laha Soomaali in israacdo oo hoggaamiyo waan ku taliyay wax badan waxay hoos qaaday ma jirin إسماعيل ما أنت هدو أذير كيس جوجو قلت سيدنا ما أهان لهذا سوماليا شنتي سومالي أفرت كرواب البرتي أنا هذا وعم كل جنا كينيا كويتو بيتو بكل جيران لابد كلام واب البرتي وقت دعال كاس تعود من بلين كتير وحكيري ما أنت نجب فيو وإسماعيل عمر قيلي إسماعيل عمر قيلي ما أنت إنه بدبادي سومالي بنكو كعص الله وأنا الإسلام وأنا سوماليا وأنا وطنيا إنه بتباديو جابوتي قابت السنوات بيت الصومالي ما كان أقول أنت لك أيات أولى ذهاي استغ باسون لأقول ملي لك ويا غنا إلا جبهدي جابوتي بس لجو نجلي ماشوا أي واتهاي أبدقوا مقالة عن جارس يدعي عن كان جارس يدل كان كينيا أيات مدو كنولد صدون صنع يكبر دمبو أمد الصوماليات أيات باقو درتاي kuwan reer Gaarisa iyo deegaanka iyaguna anaga fursadan ka faa'iideysanayna ummadan waxa weey Kenya weey maanta ku badbaadin waxaan ka codsanayaa waxyaalo badan ayaa muxuu aha ayaa jira
أو فريكا صومالي كصوبايو إن لبت باديو كينيا إن لبت باديو جيران وي لوكان لو حاربني صومالي رادو لوكان صومالي ماهرت وكذا إن إف دي صومالي ماها وعن كدة قلنا جارسة وجاري مانيرا أنت كره وحوي أرمو مويالة مرسبة يسيلو وحوي مركا أنا وأسبح سنة أهل أهان تذكر نوع بناي مركا وحوي كينيا إن لبت باديو سي أمة الصومالي لبت بادو الصومالي دبس كون نقطة أو إلهي ونقطان وحل ملك الله نون كرا مجرو إلا إلهي وينا واحد كمويانه إنه إلهي نسامحه نبكان أنقلني أنت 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 الدل كدعي يعني واحد ما أنت يعني, وح... ما انت... يعني هذا الصومال عباضيا يعني عباضيا يعني فلسطين يو عزيتو يو عباضيا يعني. أنت عنا إسكدل حساب مله حساب مله مركا إينا حاسوس إنه آخرا آذينا نين جوغا يا دونك المجرو نين حال مالنا حداث هشو ونصيب ولاك كل جان حاجة إلهي بن آدي دوناه وحن إلهي هرتي سلا إنه أمد الصومال إنه يسقبسطه ويسامح ذو أو ولا نغطى أو كب حدو الطارات هوية در بلايا وحنا شيء غاي وحد جرمها وحد جارس ما يسوي غاي شيء وان قوتو سدوناي ها أنا العقل هاي كان ماي فاضل كان يوسف حاجي واي ابراهيم عقال كان وابها ابي وكان يوسف حاجي انا واي كان ولا لا يرى ذهب لا لين راح اي ما شاء الله 1962 ما حس وقفني الصوت صومالا صوتت حوغير ادفايزر ام بو اياها ما كاس وحو غلي قبيالد مد كاس كفيسان مركا واكي واكن عقال عقال ها هي. انت وحو ما تدعو ان هيشيسو هي كو عاوية أفوين من أرجي الكويني حاج الكويني ريب مدوغاش كو وبقر كم هو أنا ودي اللي مركز نمبي سواء متوسي عندي هيك عبر هي هيلو لدوبي واي هيلو لدوبي قويو كو عاوية قل مديدو انت كلو عاوية وحاوي سياسيين دبلومات اي وحاسيتو بها يعني وفديغان دان صور كان وحاد كسعوتين ان اف دي بعد كسعوت ان اف دي وش حكو شري نيروبي نيروبي اكو شري انا اي وحنا لي شي سين اي عيال عيال مركا حلكو هايو حل ما هايو لكن ادفايزر بو اياها ها وحوغا وحو قفي نكن وقفي نكن my vice president marka ciyaal oo advisor ku aha Soomaali ad joogteen inta NFD baad ka holgalaysaa inta kan galay ciyaal marka NFD uu kula joogo oo kaala holgalay sadex nin baa advisor yahay ciyaal Michael Mariano John Drasdel ciyaal waa nin saaqa maanta adiga ogaadeen iyo dhulkan oo Soomaali weyn ay degto إلا حق إنه كسر طقة أو كاله هالجمال دول تاني سياسة الجودة أو بدها الصومال ذات دول الصومال أي شيء مركا قبل مجرين ما هي مجرو نك الصومال جيس كلك ما جيس كلك هالجمال كيف نبي قبل كينا إربو كينا إر الصومال إر الصومال عارف تحدث صعوت أيوة ليه ذا كي واحد ليه ذا لا بدي واحد مركز إسكيف لي وحان مركز سميه بريس كونفرنس أون لحال الصومالية كبحة على أنت الصومالية NFT كبحة مكاس لصوتر برايم نسيق صوتر كون وده لجيشن كان لندن خلاف كان أنتو كل ما هذا مرك ولا ما هذا مكي ولا ما هذا مرك ولا ما هذا دولة الصومالية حلس قاري أن سي أي أنا جا أن سي أي ماي فاس بريدنت الصومالي هو كارميس يوكا قاضي عبد الشيد بوسي أغلفني ليرته أو حوق نوقاتي برلمانك زي هاي ما شاء الله وتاريخ تاريخ مو قوي كان وحاول ديليجيشن كي لندن فاهمينه
ومدح دي ان اف دي بقرنتي يا سياسينتي ويان ان اف دي لحد ما قال ما شاء الله كان هو صادق ما كان هو صادق كان عنوي كان واحد كان واحد الشيخ ولالكيس هادي نواك ما لان كفيل واك بن عمر ما كان يوسف حاجي معلم مجرم يا معلم مصر معلم الواقع ما شاء الله بقر بقر دقو آد يا دم هات سنت هاي آد بان أقف فرح سنة هاي آد بان بريتون يا أنا وقت جاي ووقت وقت الماضي شديت إني لح حد جوا جوا روح عنقلة شديت إني تضبع كلي روح عن ربي كعصنا أمد الصومالي أنا إسفهمته أنا يين صومالي أنا ورا ليهين وحول حياة أرنت وحول حدا ما جتوا أنا إلهي يقول كعابدان إيكو صوماليا أو إسكو صونغدان أو إسعفيان تسنك عصنا يا إن شاء الله أبدقو صوردان هذا يتوس سي دات كان ميقوقف أيا كان نول أيا لسده كرامان كان نول مجرو هل كون إنو كان نول وايري مجرو سيدو إلا واتنين باي الحرن رين فديا كيليا كان نول طبعا كون صور رين فديا انت كبعني كيليا كان نول أمرنت إلهي فيه حكمة إلهي فيه وأن يابا من غير قوت أنا كيلح النور يا شري وحيلة صها شا قبر الواقع من كذا أنت نقرو معها تفا تفا تف إلى صهر المية يسا المية ويتي أنت كجران وانقرن وهي سيدي حاس كي صنعت والوي محاوي وحنول ما انت مجرو يعني وحن رح فاليا عيب ماشي انا اسكو الى هيا صد صنع مبحل وح اله ابورتون رح قلو مجرو افكي يا قبصي عندي يا قبصي دقي يا قبصي وحان وحي ما ولا تريا وحي تلا يسود انتو سبب مركا سبب يا سبب مركا وحاوي وان حق دوريا بيكوز وح بان قلي وحان هو قامية وطن كي وحي فشل المي هذا فشل بينا سي فشل يوم هذا أنا ديار لو معها ديار لو معها تذكي مركب حرب يعني إيجان ماشي جو كان كنا بتقلان وان ربع هاي نقول ماشي جو كنا ماشي كنا بتقلوا هاي كواسنا إن إسكون نقدان أي ورا النقدان ماشي هذا نبات كريتان ماشي هذا نبات كريتان وعيب ويناتي ويان أدوك الله مارك إن دنو على قطع أنا كموجي أتكلم مارك وحنا هذا أهل أولا هل لو قد هل دين هل خلو قد هل دينا في روح العياب